السلام علیکم دوستای عزیز، امید مونم خوش صحتمند باشین در جایی که استین. دوستای عزیز، خوش آمدین در پارت دومی ویدیوی قبلی از ما. دیگه دوستای عزیز، امید مونم که ای ویدیو از ما هم خوش شمو بایه. اگر خوش شمو آمد خو لایک کدو، سبسکرایب کدو اند شیر کدو زیاد شمو نره. تشکر. Mix martial art, gymnastic, تکواندو و تمامی استادا اینجی تشریف آوردن، بسیار خوش آمدید میگیم. و امروزنه برنامه از مو مهمان خاص جناب MPA خادم نایل صاحب و ذاکر صاحب و گرند ماستر مبارک علی شان و دیگه مهمانای گرامی ره مو از ته دل خو بسیار خوش آمدید میگیم. راوند 1، فایت. راوند 1، تهران. آغوش تیار باش، جلدی. از بعد ازی مصطفی ورسز عباس، باکسنگ والا. مصطفی ورسز عباس. کوئی جم نہیں دیگه، خالی تو خبر ہے۔ بسیار بہترین سپورٹ ہے۔ 6، 7، 8. Good fight, both are winner. دیگه یالی مو دعوت مونی جناب گرند ماستر پراید آف پاکستان مبارک علی شان که اونا باید خیالات اظهار کنه. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم. برای از مو امروز بسیار افتخار است، بلکه برای از ما خصوصاً امی امروز روز عید وری است که ما کد یک کونه رفیق و ورزشکار خو قادر نایل صاحب، خود شی هم یک بهترین چمپین بودن، باکسر بودن، بسیار یک بهترین ورزشکار هستن، بلکه آلی هم موگم هستن. دیگه بسیار ما برای از ما مقام افتخار است که ما امروز بسیار کد دیرینه دوست خو ما ملاقات کردیم. ما بسیار زیاد اپریشیت مونم مظفر اینا را و تمام عهدیداران شی، ممبران شی که اینا امروز که هستن MPA صاحب را اینجا کوی کدن برای عزت افزایی از ما و شمو. همزی ورزش بالاتر، از هر چیز بالاتر، خدا شاهد مو بسیار افتخار مونیم و امروز هم بسیار افتخار مونیم که اینا وقت دارن، اینا بسیار تایم از اینا بسیار قیمتی هستن، بسیار زیاد قیمتی هستن، ولی خدا شاهد هستن مخلصانه طور پر اینا تشریف آوردن امروز در مابین از مو. مو بسیار زیاد ممنون و مشکور هستیم. دیگه چون که مو می‌خواهیم قادر نایل صاحب اینا باید کم تورا بگه، دیگه بخشش باشد، ما می‌خواهیم که از دوست رفیق کم تورا بشنویم. دیگه ما شمو رخصت بشم، سلامت باش. اینا بود گرند ماستر پراید آف پاکستان جناب مبارک علی شان، بسیار تشکر سر. خو یالی مو مهمان خاص جناب MPA قادر نایل صاحب را دعوت میدی که اونا باید خیالات اظهار کنه. بھرپور تالیوں میں۔ حضور۔ بشین، بشین، بشین. تشکر. گوش کنید. بسم الله الرحمن الرحیم. د اجازت گرند ماستر قابل احترام مبارک علی شان صاحب، یک از ستاره مارشل آرٹس نه فقط آزره و بلوچستان بلکه د بین پاکستان نام دره، د سراسر دنیا یک نام دره، د بین از مو و شمو استه، د بین شاگردای خو استه، یک کلان افتخار استه. د اجازه ازونا، د اجازه رفیق عزیز مو ذاکر امیری، امی رقم تشکر از استاد ظفر شان و سلام ما برای تمام شما. بسیار خوشحال هستم د بین شاگردا، د بین او بچا که از شی توقعات همی رقم استه که صبا روز او بچا، او دخترای از مو باعث سرفخری از کلب خو موشه، از علاقه موشه، از قوم موشه، از صوبه، از پاکستان موشه. ما د بین نونهالان قوم هستم و بسیار خوشحال هستم که د بین هزاره ټاون مو مینگرنیم که د هر کوچه گلی بسیار یک سرگرمی های مثبت ره مو شاهد شی هستیم که د شکل مارشل آرٹس باشه، مختلف بازی باشه، چی د شکل تعلیمی سرگرمی باشه. بهرحال مو به حیثیت یک بیدار، یک آگاه قوم کوشش کده هستیم، تمام مو حصه خو را ادا کده هستیم د بین جامعه که جامعه از مو یک بیدار باشد، یک صحتمند باشد از لحاظ ذهنی، از لحاظ جسمی. دیگه یالی ما دعوت مونم مهمان خاص جناب MPA قادر نایل صاحب را که اونا تشریف بایه، از دست مبارک خو انعامات تقسیم کنه. و اینا ماشاءالله یالی یک پروفیشنل کی پیشتر ټایټل کی برده بود، برای حوصله افزایی چکو دی. ٹو ٹائم آل پاکستان د باکسنگ چمپین و ٹو ٹائم دی منه MMA، مکس مارشل آرٹ، سلور میڈل گرفته. برای حوصله افزایی چکو دی. مبارک علی شاه کی اونا بایه تشریف و شیلڈ خصوصی. چکو دی. باقاعده اختتام پذیر پروگرام. بسیار تشکر از تمامی مهمان خاص و تشکر. خو دوستای عزیز، امروزنه برنامه هم که دمینجی بود شما اوش کدین و اینالی قد از مو مینجی گرند ماستر مظفر شان و باکسنگ کوچ کپتن محمد علی موجود است و از مو هم ازنا یک چند سوالات مونی و کم درباره امزی کلب از وای شمور مگی. سلام علیکم. وعلیکم سلام، خوب هستین؟ جان شما جور؟ خیر هستین؟ خوب، خیر خیریت. بسیار خوش شدم، بسیار خوش شدم. چیلنج حسنین ازنا ره، بسیار خوش شدم. اینجی آمده بسیار خوش شدم. د ای برنامه از مو امروز کسی بسیار خوب برنامه، اوپننگ کلب از مو بوده. قضیه تقریبا تازه نیو کلب واز کده برای مکس مارشل آرٹس. منی ازنا است MMA یا کک باکسنگ، ووشو یا باکسنگ، اینمی چیزا وغیره وغیره است. کپتن، دمینجی کدام کدام سپورٹس یاد میدین؟ امی ره بس بگو. منی ازنا مکس مارشل آرٹس است از مو کسا، منی شی کسا MMA یا کک باکسنگ، ووشو یا اینمی گیم های وغیره. خوب، بسیار خوب. دیگه قد از مو مینجی باکسنگ کوچ استاد محمد علی هم استه. سلام علیکم. و علیکم سلام. جور، شکر، جور باش، تشکر. استاد، شما د باره امروزنه پروگرام چیز موگین؟ اول خو ما بسیار تشکر مونم چینل حسنین که اینا وقت جور کده، امروز محفل از مو ره ویڈیو کده. دیگه امروزنه برنامه اوپننگ سرمنی بود، بسیار بهترین ماشاءالله. نو کلب واشته بود، منی ازی کلب ماشاءالله تقریبا پنج گیم استه، مکس مارشل آرٹ استه، کک باکسنگ استه، باکسنگ استه، منی ازی جمناسٹک استه، تایکوانڈو استه. دیگه مو از بچا، امی بچای که منی منشیات، منی از ساید برو که اینا ٹایم فالتو ضایع منه، ای بایه منی اسپورٹس، منی ازی اسپورٹس، منی ازی کلب ماشاءالله پنج گیم استه. از صبح کلب اسٹارٹ موشنه از 7 بجه تا 12 بجه شاو، مختلف مرکز ٹایمنگ استه. دیگه انشاءالله که امیدوارم بچای نوجوانا بایه منی ازی اسپورٹس حصه بیگیره. خو دوستای عزیز، دمزی کلب مثلا ٹایمنگ شی هم از صبح جمعه 7 بجه شروع موشه تا 12 بجه شاو. دیگه دمی نام که گفت باکسنگ، کک باکسنگ، MMA و دیگه چیزا استه. او نفرایی که مثلا شوق داره، بچا دخترو که می‌خوایه د اسپورٹس منی شی پیش بره یا یاد بگیره، لازمی دمین شی هم می‌تونه و ادمیشن وازه دیگه دمین شی. هر وقت که آمدین، امنا دو استاد از مو دمین موجود استه، شما ره ادمیشن میده. تشکر. خو دوستای عزیز، امروزنه ویڈیو از مو تا امی قدر بوده. دیگه امید مونم ویڈیو از مو خوش شمو آمده شه و بسیار دیگه خودون شما موش کردین که یک دمی تر خوب یک گرند اوپننگ بوده دیگه د ازی کلب و ما بسیار زیاد تشکر مونم از او استاد خو دیگه که مو ره د این شی بلده ویڈیو کوی کد و نیم یک تحفه از طرف از وا. بسیار زیاد دیگه تشکر. اند دوستای عزیز، اگر خودون شما هم اگر اگو دختر یا بچه هم اینجی ادمیشن گرفتنی استه، خو هم می‌تونه. اینجی کلب از یا مطلب از سر صبح 7 بجه تا 12 بجه شاو روانه. دیگه اگر خودون شما مندنی شدین، خو دمین شی باین دیگه. بس انشاءالله ملاو موشی د یک نو ویڈیو دیگه. خدا حافظ.